گوستانکان پاکستان ءَ مرچی بچارے، لیب ءِ پڑا چہ سیاست ءِ پڑا داں عمران خان ءِ سفر۔ کپتان وتی کجام حریف ءَ چہ بوتا متاثر؟ پاکستان تحریک انصاف ءِ چیئرمین عمران خان صاحب۔ تجزیہ، تبصرہ، خیالات ءُ سوچ ءُ فکر ءِ سرا مبنی پروگرام نیا پاکستان ءِ گوما عامر ضیاء حاضر انت۔ بول نیوز ءِ تہا ہر ہفتگ ءِ شپا عمران خان صاحب شمئے گوما موجود بیت انت ءُ درائیں پاکستانی گوما وتی دل ءِ گپاں کنت انت۔ مروچیگیں ما اولیگیں پروگرام ءَ عمران خان صاحب ءَ چہ ما دزبندی اے کتا کہ سیاست ءِ سرا گپ مہ بیت، پاناما اسکینڈل ءِ سرا گپ مہ بیت، جے I T ءِ سرا بھی ما گپ نہ جنیں۔ ما گپ کنیں ہما سوال ءِ سرا کہ ماضی ءِ تہا ہما ورنا بیتگاں، ہمانی دل ءُ ذہن ءِ توکا بیتگاں ءُ مروچیگیں ورنایانی ذہن ءِ تہا بھی است انت۔ ءُ آ سوال اش انت کہ عمران خان ءَ عمران خان کجام چیزا بنائینتگ؟ یعنی کہ اے ہرچ میدان ءَ شتا عمران خان صاحب وتی کامیابی جھنڈا ایر کتگاں۔ راز چی انت؟ اصل ءَ عامر، سجناں چہ پیشتر وا ہما کہ مردمے اگاں کوئی کارے کنگ بلوٹیت تو آئی تہا سجناں چہ پیسر مردمے اسا سبق ہمیشی بیت، زندگی تہا اگاں کوئی چیزے اچیو کنگ لوٹے، ہچ شارٹ کٹ نہ بوتے۔ من وہدے چیزے، کرکٹ لیب کنگ لوٹتگاں، پاکستان ءِ واسطہ 9 سال ءِ عمر ءَ، گڑا چیزے 12، 13 سال ءِ عمر ءَ یکے او منی ہما وڑیں کہ بیتگاں، بچکے بوتگاں، پاکستان ءِ واسطہ ٹیسٹ کرکٹ لیب کنگ لوٹتگ ات۔ مئے درستانی ہمے فینٹیسی بوتا۔ واہگ چے بوتا کہ ما گراؤنڈ ءَ رویں او میچ چارگ ءَ بوتگیں، ٹیسٹ میچ۔ گڑا آہانا یک پلیئرے اگاں کم کپتا، گڑا جست کتا کسے ہستیں؟ ما دست چست کتا اور آیانا منا لیب داشتا اور ما ہمے پیما اسٹار جوڑ بوتا۔ گڑا یک فینٹیسی ورلڈ ءِ تہا مردم ہمے پیم سرپد بیتیں کہ تو اے درا کہ مرحلہ استاں، اشانا جالا چہ برزا بیا، چو بوت نہ کنتیں۔ زندگی ءِ تہا یک چیزے بیتیں کہ یک تئی مقصدے بی، یک وابے بیتیں۔ گڑا تو آ واب ءِ پشت ءَ رویت۔ گڑا آئی ءِ تہا کہ استیں سوبمندیں کہ انسان بوتیں، یکے وا آ ہار نہ منیتیں، پرچا کہ باز باز مشکلیں وہد کئیتیں۔ ہمینچو کہ تو برز سوچئے، ہمینچو تو پدا جہلادگی ءَ روئے۔ گڑا ہما سوبمند انسان بوتیں، آ پدا اوشتیتیں۔ پدا آ اے ہبر ءِ جائزہ زیری کہ من چیا کپتاں۔ آ اینالائز کنتیں، اے باز امپورٹنٹ چیزے کہ آ وتی خامیاں بہتر اینالائز کنتیں۔ آئی ءَ را مہلوک و تنقید کننتیں، آ مذاق ہم کننتیں، و منی ہم باز مردمانا ایر جتا منا۔ بلے مردم ہما انت کہ وتی غلطیاں چہ سبق بزوریت، وتی غلطیاں وت شوہاز بگیجیت، وتی اینالسٹ آ بہترین بیتیں۔ وانگ اشیا چہ باز فائدہ بیتیں۔ آ کہ تئی زانتیں، وانگ ءِ اصل پائدگ ہمشیں کہ آ تئی ذہن ءَ تبدیل بکنت۔ تئی دماغ ہمے پیم بہ بی کہ تو وتی سلیانا وت بچارتے۔ او منی وتی زند ہمے پیم گوستا کہ من شارٹ کٹ کدی نہ زرتا۔ باز ما سوچتا اور واہگ داشتگ، مزنیں واب چارتگوں، پدا نہ ترستگاں آ واب ءِ رندا روگا، پدا ہار نہ منتا ما۔ او باز مطلبیں۔ اچھا، ایشی توکا بچارے اے رویہ کہ استیں، اے بار بار چست بیگ، اے درائیں منی کلا اسپورٹس مینانی آ بیتے نا، آیانی توکا بیتے چوشیں گپ۔ اچھا، اے ملک توکا مزنیں مزنیں کرکٹر اتکاں، دنیا ءِ تہا، پاکستان توکا مزنیں مزنیں کرکٹر اتکاں، بلے ہما مقبولیت، ہما پیار شمارا رستگ، آ دگہ کسی حصہ توکا نیاتکگ۔ آ جو گوشنت نا کرشماتی شخصیت، انگریزی توکا کرزما شمئے گوما بیتا۔ آ چے وجہ بیتا کہ شمارا چہ جدا کنتے دگرا چہ؟ پلیئرز و باز دگہ عظیم بیتگاں۔ بچا من کہ من و اشی توکا مزنیں پاکستانی ما کرکٹ لیب نہ کتا، ما کاؤنٹی ہم لیب کتا، آسٹریلیا تہا ما شیلڈ کرکٹ لیب کتا، ورلڈ 11 ءِ واسطہ ہم لیب کتا۔ گڑا بوتا چونکہ ہر کسے کہ ہما کہ چیمپئن بوتا، آ ہچ چیزا چہ نہ ترستا، نہ کدی پشتا شتا و نہ کدی ہارے منتا۔ بازیں منا چہ گیشتر ٹیلنٹڈ کرکٹر بوتگاں۔ جاہے نہ جاہے آیانا وتا اوشت داتا یا آہانا وہدے کہ آیانی سرا مزنیں پریشرے کپتا، گڑا آیانی تہا ترستگ انت۔ یک اے چیز، یک دومی امپورٹنٹ چیز انت۔ بچا کہ تو گوشت کہ دگہ کرکٹر ہم بوتگ انت۔ من اے دیست کہ وہدے کرکٹر یک جاہا بوتگ انت، آ شتگاں گڑا چو مطمئن بوتگاں۔ مثلاً من کہ شروعات کتوں وہدے پاکستان ٹیم ءِ واسطہ ما لیب کرتا، آ ٹیم ءَ ما 18 سال ئیگ اتاں۔ منا ٹیم ءَ چہ کشت آہانا۔ بلے آ ٹور ءِ تہا ما آبزرو کت کہ من پاکستان ءِ بیسٹ پلیئر جوڑ باں پیش داراں۔ وہدے کہ ما جوڑ بیتاں بیسٹ آل راؤنڈر، گڑا من گوشت کہ من دنیا ءِ بیسٹ آل راؤنڈر جوڑ باں۔ گڑا من نہ اوشتاتاں۔ وہدے کہ من کیپٹن جوڑ بیتاں، من گوشت پاکستان ءَ من دنیا ءِ بیسٹ ترین ٹیمے جوڑ کناں۔ گڑا اے کہ ما وتی، من آ علامہ اقبال یک شعرے ہستے نا کہ ستاروں سے آگے جہاں اور جہاں دگہ بھی ہستا۔ گڑا تو وتی، اللہ کہ ہمے وڑ مارا جوڑ کتا کہ ہمینچو ما وتارا چیلنج کنیں، اللہ ہمینچو مارا دگہ طاقت کیپیسٹی شمے تہا ڈیولپ یک طاقتے مارا داتیں۔ وہدے کہ اللہ مارا اشرف المخلوقات جوڑ کتا، تو آ اللہ تعالی مئے تہا ہمینچو طاقت داتا کہ دگہ ہچ مخلوق تہا نیست۔ بلے آ طاقت ہما وہدا دیما کئیت، وہدے انسان وتارا چیلنج بکنت۔ آ وہدے وتا چیلنج کنگ یل داتے، آ طاقت ہم ہلاس بیت۔ واہ۔ اچھا، اے من یاد ایں، شمے کرکٹ ءِ دورا باز منی خیالا مشکل روچ بھی اتکگ تئی سرا اور انجریز بھی بیتگ تو۔ و آ منی خیالا مشکل ترین دور بیتا، ایشی چہ بعد منا معلوم نہیں کہ دگہ چے چیلنجز بیاں۔ کجام چیز بیتا کہ ہر بار شمارا باؤنس بیک کنگا بیتا و شما آ چیز سے درتکگے؟ یعنی کہ منا یاد ایں شما انچی بھی میچز کہ اسے لیب کتا، you are an all rounder, و آئی باوجود شما بولنگ نہ کنگا بیتگے و بیٹنگ کنگا بیتگے، پیئر شما لیب کت، مشکل روچ نہ بیتگاں؟ آئی چہ چون درتکے؟ اصل ءَ بچا اسپورٹس تو ہستے انچی طاقتے مقابلہ کنگے۔ تو ہر وہدے صبح پاد کئے میچ ءَ روئے، یک چیلنجے زورے۔ او من کہ بوتگاں کہ ہمینچو کہ مزنیں لیب بوتا، من ہمینچو گیشتر انجوائے کتا۔ اے دگہ لیبیاں تہا اے چیز نہ بوتا۔ بازیں لیبی انچی بوتگاں کہ وہدے مزنیں میچ بوتا، آ وتی جاگہ نہ اوشتاتگ انت۔ آ چو کمو جہل شتگ انت۔ منا سک وش لگتا۔ دو رندا و انچو بیتا کہ پاکستان ءَ منی ہیالا وہدے نیوزی لینڈ ءَ ٹیم را داتگ ات تو انچو ٹاپ لیبی نہ بوتگ آیانی۔ تو من گو من اشانی دیما لیب نہ کناں، دگرے لیب بدارے۔ نوجوانیں لیبیاں لیب بدارے۔ چیا کہ اگاں منا وہدے کہ منی کرا چیلنج نہ بوتا، گڑا منی موٹیویشن ہلاس بوتا۔ اے باز اہمیں چیزے تو گوش بدار عامر، مہلوک ءِ توکا اے کہ ایبلٹی بیتیں کہ تو مسلسل وتارا اینالائز بکنے اور برز بران بکنے اور وتی اچیومنٹانا گولانا سیٹ بکن۔ مردم وتارا وہدے ہما روچی تو سرپد بیتے کہ من رستاں، اودا چہ تو جال روگ شروع بیت۔ ڈکلائن شروع بیتے۔ اچھا، ٹیم سلیکشن ءِ ٹیما شما کجام چیز ءِ خیال کتا بیتا؟ آ چے ایشوز بیتگ کہ شما بوشے ایشی ءِ سرا ما مفاہمت یعنی کہ کمپرومائز بالکل نہ کناں؟ آ گوشنت نا ٹیم بلڈنگ، آ چونی رازی بیتا؟ آ اے بوتا کہ من ٹوٹلی میرٹ ءِ سرا ٹیم جوڑ کتا۔ ما سرپد بوتگاں کہ اے بہتریں اور اے منی ٹیم ءَ اشی ءَ لیب کنگی انت، آہی واسطہ منا اے ٹیم لوٹیت۔ گڑا آ ٹیم ءَ کہ بوتگاں، مزنیں کہ پلیئر بوتگاں، آیانی سرا ما کدی کمپرومائز نہ کرتا۔ بلے آ ٹیم ءِ تہا اگاں کسے بزاں کہ سلیکٹر ءَ منا گوشتا کہ اشی توکا چوشیں، چوشیں، گڑا 19 20 ایں، گڑا آئی ءِ واسطہ من منگا تیار بوتگاں۔ بلے کدی وتی مین پلیئرز ءِ سرا ما کدی کمپرومائز نہ کرتا۔ گڑا بزاں ما واحد کیپٹن بوتگاں پاکستان ءِ۔ دو رند ءَ من ریزائن کتا چہ کپتانی ءَ چہ۔ کسے ءَ ریزائن نہ کتا تاں مرچی۔ یک رندے کہ من استعفی داتگا، یقین کن یک لیبی ءِ واسطہ بوتا۔ یک رندے ءَ شعیب محمد ءَ لیب دارگ لوٹگا بوتگاں۔ وہدے من سرپد بوتگاں کہ آ صحیح نہ ایں، آئی ءِ جاہ ءَ آئی ءَ کہ کارگ لوٹتگاں، شعیب ءَ چہ شرتر بوتا۔ بہتریں۔ گڑا آہانا چیا کہ سلیکٹرانا باز زور داتے و آہانا ٹیم سلیکٹ کتے، منا جستا ابید و شعیب ءَ ہور کت۔ گڑا ما کپتانی چہ استعفی دات۔ ما گوا اے شما شریں ٹیمے جوڑ نہ کتا، ما استعفی دیاں۔ و پدا چیزے سال پیسر، آئی ءَ چہ پد، 5 6 سال ءَ پد، ہما شعیب محمد ءَ را کہ بورڈ چینج بوتگا، آئی ءَ را در کنگ لوٹتا بوتگا۔ وہدے من سرپد بوتگاں کہ شعیب محمد اے ٹیم ءِ واسطہ شر انت، گڑا من پدا استعفی دات ہما شعیب محمد ءِ واسطہ۔ من گوشت ردی ءَ شما کشگ ءَ ایشی ءَ۔ اچھا، لیب ءِ میدان ءِ تہا، یعنی کہ تئی باز مزنیں مزنیں لیبیانی گوں مقابلہ بیتا، کجام پلیئر ءَ، کجام حریف ءَ ترا گیشتر متاثر کت؟ شما گوشے رائیول ایں، بلے ما یہ عزت کناں، اے زبردست وقت منی دیما کئیت ایں۔ و پدا ہمشی چہ ہمگرنچیں سوال، سیاست ءِ توکا ترا انچیں حریف ملتا کہ شما یہ عزت بکنے؟ بچا، کرکٹ ءَ باز منی رائیولز بیتگ کہ آیانی عزت کرتا ما۔ چیا کہ وہدے مقابلہ بئیگا بوتگا اور تو زور لگائینگا ئے، آ وتی ملک ءِ واسطہ زور جنگا انت، تو وتی ملک ءِ واسطہ زور جنگا ئے۔ تو وہدے کہ سرپد ئے کہ آ وتی ملک ءِ واسطہ جنگ دئیگ ءَ، گڑا تو آئی ءَ را ایڈمائر کرتگ ئے، اپریشیٹ کتگ ئے، بچا وتی ملک ءِ واسطہ جنگ دئیگ ءَ۔ آئی توکا مثلاً ہندوستان ءِ تہا من کہ ہمائی ءَ دوست داشتہ، آ سنیل گواسکر بوتا۔ چیا کہ آ باز، آئی تہا باز صلاحیت بوتگاں۔ اور آ کہ وہدے بیٹنگ کرتگی، یک کمپیوٹر ءِ وڑا آئی ءِ دماغ ہلتا، آ باز، یعنی اسپورٹنگ انٹیلیجنس ءِ تہا تو آئی ءِ مائنڈ چارتگا کہ آ پچ ہم چارتگی، لیبی ہم چارتگی اور کش گورے ہم چارتگ انت۔ آ باز انچو شر لیب کتگی، مروچیگیں زمانگ بوتگیں و آئی ریکارڈ پروشتگ ات۔ آ وہداں آئی ریکارڈ پروشتگ انت۔ اور آسٹریلیا کہ یک کپتانے بوتا کہ ان چیپل، من آئی باز منتگ، چہ کہ باز دلیر بیتا اور آئی آ ہم باز جنگ داتگی تا آخرا۔ اگریسو لیب بیتا۔ جنگ داتگی تا آخرا لیب کرتگی آئی۔ پورا مقابلہ بوتا۔ گڑا اے وڑا من دگہ بازیں لیبی بوتگاں، ویون رچرڈ، ویون رچرڈ تو خیر دگہ کلاسے لیبی بیتا، میکم مارشل، منی شانی گونا مقابلہ بوتا ہر وہدے۔ میکم مارشل ایز اے بیٹسمین من مقابلہ کرتا، ویون رچرڈ ہم ایز اے بولر مقابلہ کرتا۔ دوئیں کرکٹ راج دپتر آؤٹ اسٹینڈنگ پلیئر بوتگاں۔ گڑا اشان ما باز ایڈمائر کرتا، جنگ ہم کرتا، آ وہدے یک دگر گونا زہر ہم بوتگیں، بلے من آنی تعریف کناں۔ پولیٹکس ءِ تہا من چار بگوشاں۔ پولیٹکس ءِ تہا من مروچی استاں کہ جرمی کوربن استیں انگلینڈ ءِ، اے پولیٹیشنے استیں، من اشی را باز ایڈمائر کناں، چیا کہ اشی ءِ وتی، اشی ءِ یک یقینے استیں، اشی ءِ یک کنوکشنسے آ، اشی یقین کنتے اور اشی مخلصے اور راستیں مردمے۔ اشی ءِ ما باز تعریف ءَ کناں۔ اور منڈیلا ءِ و خیر، آئی گونا ما ملگا ہم شتگ اتاں، یک رندے آئی ءَ منا انوائٹ ہم کتگ نیلسن منڈیلا ءَ۔ پاکستان ءِ ما ترا پرابلم ءَ گوشاں۔ مثلاً قاضی حسین احمد ءِ ما تعریف باز کرتا، بلے ادا پریشانی اش انت کہ ہما کہ تی دیما آیاں، اے اگاں اشانی آئیڈیالوجی بہ بی نا، آئیڈیالوجی ءِ سرا بوشتن، گڑا ما گوشاں چلو شمی سوچ اش انت اور منی وتیگ انت، بلے اے کرمنلز آں۔ اختلاف کننت، یکے تو اے بیتے نے کہ منی شمے اختلاف بیتے، بلے تو عزت کنے گوں وتی مخالف ہے۔ اے تو شما گوشگے اصول نیست۔ نہ، اے اصول نہ آں، اے مجرم پیشہ مردم آں۔ اے پولیٹکس ءِ تہا ملک ءِ ہاترا نہ آیاں۔ اے مہلوک ءَ کو دروگ بنداں۔ اے گوشاں کہ من پہ مہلوک ءِ ہاترا اتکگیں، بلے اشاں زر جوڑ کننتیں، وتی کیسگاں پر کناں۔ سجنا چہ مزنیں گپ اش کہ پیسہ دزی کناں، ڈن ءَ برنت۔ یکے و پیسہ دزی کننت، دومی شے کہ ڈن ءَ برنت، دومی نقصان۔ او پدا دروگ بنداں گوں مہلوک ءَ، مکاریں مردماں۔ من گوشاں، منی نظرانی تہا اے گوشنت منا کہ من سختیں زبان ءَ استعمال کناں، من وتی طرف ءَ چہ وتا کنٹرول کناں۔ اے سختیں زبانے نے، آ کہ ہستاں، کرپٹ آں، کرپشن ءِ گاڈ فادر آں، اشان ءَ ہچ پکر نیست، اشاں دروگ بنداں۔ اے مہلوک ءَ گوشاں من شمئے ہزمت ءَ اتکگ، بلے ہمانی زر ءَ دزی کناں، ڈن ءَ راہ دیاں۔ مہلوکانی گون ءَ ڈرامہ کننت، یک پوٹوے کشاں مردمانی گون ءَ و بس۔ او اے گریبی ءِ اصل کہ وجہ آ ہمیش انت۔ و پمشکا من شان ءَ را دوست نہ داراں۔ من شان ءَ باز، باز شان ءَ ہراب سمجھاں۔ انچو بیتے نہ کہ اسپورٹس ءِ دنیا ءِ تہا حریف کہ بیتے، او شمئے گوما فیئرلی مقابلہ کنتے اور ہمدا کہ من گندے، اے شما گوشگے کہ طبیعت ءِ توکا ایشی کمزوری ہستے، پدا انفیئر میڈز استعمال کننتے۔ کرپٹ آں۔ بچا ہما مردم کہ شیا چہ زیادہ، بچا دو نمونہ مردماں۔ سیاست دراہیں پیغمبراں کرتا، آ عبادت بوتا۔ وہدے کہ تو مخلص بیئے او وتی مہلوک ءِ ہزمت کنگا کائے، اے عبادت ءِ، اے الٹیمیٹ چیزے۔ قائد اعظم ءَ را چیا مردم عزت دینت؟ بچا یک مسلمانی ءِ ایمان انت کہ اللہ ءِ نیمگا چہ عزت رسیت۔ چیا قائد اعظم ءَ را انگت تک مردم پسند کننت؟ آ انگریزی ءِ تہا تقریر کرتگ۔ مہلوک سرپد ہم نہ بوتگا۔ نہ، یعنی کردار ءِ سرا کسے لنکک چست نہ کنتے۔ سچا بیتگا، ایماندار، او مخلص بوتا۔ وتی واسطہ نہ کرتگی۔ یک وابے بیتا کہ انچو جتائینے بوتا۔ ہمے وڑا اے ہم بلوٹنت۔ اچھا، ما پدا کرکٹ ءِ نیمگا کائیں کہ سیاست ءِ سرا ما رندا بھی گپ جنیں۔ باز تفصیل ءِ سرا انشاءاللہ شما گوں گپ جنیں گوں۔ 1992 ورلڈ کپ باز پوانیں گپ بوت، آئی سرا شما بارہا گپ جتا۔ آ گوشنت نا، نوکیں چاروکاں ہمیشہ شمئے تلاشیں اور رول ماڈل ءِ تلاشیں۔ چے وجہ بیتا کہ ٹیم ہار دئیگا بیتا اور یک وقت کہ استے مردماں بالکل رول آؤٹ کتا بیتا؟ مشکل ہے۔ ایک دم چون کہ استے آ کٹگا لگت۔ چے اودا یک دم گوشنت؟ عامر، عامر، من ترا یک گپے بگوشاں۔ بچا کوئی تکہ ہمے وڑ نہ لگیت کہ کجام ٹیم بیت و ورلڈ کپ بکٹیت۔ مئے یک راج دپترے بوتا۔ ما چو محنت ءَ گوں وتی ٹیم ءَ، مئے کہ سن 80 ءِ ٹیم بیتا، آ جنگ دیوکے بیتا، آ مقابلہ کرتگے، آ واحد ٹیم بوتا، آ سئے ٹیسٹ سیریز لیب کرتا۔ من وہدے کپتان بوتگاں ویسٹ انڈیز ءِ ہلاپ ءَ، سئے ٹیسٹ سیریز ءِ تہا واحد ٹیم بوتا کہ ویسٹ انڈیز ءِ یک سیریز ءَ ناکام نہ بوتا۔ درو آل ڈرا بیتگاں، دو ویسٹ انڈیز ءَ، یکے ادا۔ دراہیں کرکٹ ٹیم کہ بوتا، آہانا مقابلہ چی، آہانا وا، آہانا انچو جتگ انت کہ سال لگتا آہانا پاداہگا واپس۔ وہدے کہ سیریز ہلاس بوتا، مئے واحد ٹیم بوتا کہ آہانی گونا مقابلہ کرتگی۔ و آ من ہمے سرپد باں، دنیا ءِ یک باز مزنیں ٹیمانی تہا، دنیا ءِ باز مزنیں پنچ ٹیم انت، آہاں چہ یکے بوتا۔ بزاں کہ آ مئے زمانگ ءِ نہ، بلکہ دنیا ءِ بوتا۔ پوٹینشل بیتا اے توکا۔ گڑا آہانی دیما ہم ما اوشتاتگیں۔ ہندوستان ءِ توکا ما آیانا ہارینتا، آیانی امپائرانی گونا۔ ما انگلینڈ ءَ ہار داتیں، آیانا ما پروش داتگ، اے وہدے نیوٹرل امپائر نہ بوتگ انت۔ پدا ما نہرو کپ ہندوستان ءَ رپتگیں، سوبین بوتگیں۔ بزاں کہ آ ٹیم ءِ یک وتی اسٹرینتھے بوتا، جنگ دیوکیں ٹیمے بوتا۔ گڑا ورلڈ کپ ءِ تہا منا خبر بیتا کہ مارا چے، ما کلک نہ کنگا اتیں، ما یک چیزے زخمی بوتگ انت کہ ہما روچی ما کہ اولی میچ کٹت، من سرپد بوتگا کہ ما گڑا آئی چہ پد مارا کس داشت نہ کنت۔ اچھا، اسپورٹس ءِ حوالہ سے ما شما آخری سوال کناں، اگر شما کچے جست بکنے کہ آخری سوال، یا کرکٹر کہ شمئے رہنما اصول، شما مرچیگیں نوجواناں کہ گوشگ لوٹتگ 1 2 3، اے پیم کنگ لوٹی، چے گوشے شما؟ بچار درستاں چہ پیشتر و ہما کہ راستی ایں نا، اے باز اہمیں چیزے استیں۔ ہما کہ اسپورٹس مین بوتیں، اسپورٹس مین ءِ اگاں کہ عزت ءِ جاگہ ءَ استیں، گڑا آئی ءِ ہما کرد ءَ بیتیں۔ مثلاً ویوین رچرڈ ءَ، من آئی ءَ باز ریسپیکٹ کتا، سنیل ءَ، سنیل گواسکر ءَ، اے باز راستیں مردم بیتگ، اشانی کرد ہم شر بوتا۔ اے این چیپل، اے باز مزن کردیں مردمے بیتا۔ کرد ءِ واسطہ راستی باز ضلوری انت۔ و اے کہ مئے سرا سیاہیں داگ لگتا میچ فکسنگ ءِ، اشیا چہ مئے باز بدنامی بوتا، دراہیں ٹیم ءِ لیبیانی بدنامی بوتا، پاکستان ءِ بدنامی بوتا۔ و اگاں من وتی لیبیانا دیما اگاں من چیزے بگوشاں، اے راستی کہ استیں بازیں سلیاں چہ ترا داریتیں، اے ترا عزت داتیں۔ گڑا کرد ءِ تہا ما لیبیانا اے گوشاں کہ راستی و آئی ءَ چہ رند دومی ہما مردم کہ وتی ترس ءِ سرا قابو بکنت، ہرچی کہ دنیا ءِ توکا مزنیں انسانے جوڑ بوتا، آئی ءَ وتی ترس ءِ سرا قابو کتا بوتا۔ بزدل مردم کدی مزنیں کار کرت نہ کنت۔ واہ واجہ، تو بالکل صحیح گو عمران خان صاحب کہ لیب ءِ میدان کہ بیتیں، آ امتحان گاہ ءَ چہ کم نہ بیتیں۔ او اے امتحان گاہ ءِ تہا ہچ سفارش کار نہ اتیں، ہچ سہارا کار نہ اتیں۔ اگر یک چیزے کار کہتیں تو آ محنت بیتیں او صلاحیت بیتیں۔ ما چاریں کہ عمران خان صاحب ءَ کرکٹ ءِ میدان ءَ چہ در اتکا، پدا آئی ءَ وتی شخصیت ءِ تہا ٹرانزیکشن کہتیں و اے سماجی خدمت یعنی سوشل ویلفیئر ءِ نیمگا روتیں۔ و آ میدان بھی بیتا، انچو آسان نہ بیتا۔ شوکت خانم میموریل ہاسپٹل ءِ قیام آ باز مزنیں چیلنج اتا۔ ما جست کنیں عمران خان صاحب ءَ، بلے یک اوشتی ءَ چہ رند۔ اوشت ءَ پد بچارے عمران خان ءِ سیاست ءَ آہگ ءِ پشت ءَ چی ایں قصہ؟ نیا پاکستان عمران خان صاحب ءِ گوما۔ عمران خان صاحب، انو اوشت ءَ چہ ساری ما شمئے کرکٹ ءِ بارہ ءَ کم و باز گپ کتیں۔ منی خیال ءَ ما 10 پروگرام کت کنیں کہ شمئے ہما کرکٹ ءِ کارنامہ بیتگ۔ ما کائیں اے شوکت خانم میموریل ہاسپٹل ءِ نیمگا کہ ما شمئے کتاب وانگ ءَ بیتگاں، پاکستان ءِ پرسنل ہسٹری۔ آئی ءَ ونتے اے اندازہ بوت کہ وقت شما اے ارادہ کت کہ شما اے اسپتال ءَ بنائے اور انچو کہ بلاہیں اسپتال بنائینے کہ اودا 75 چہ 80 فیصد مریضاناں مفت علاج کہ استے کنگ بی، گڑا دل پروشگ باز بیتگا، ہرچ مردمے ملگا بیتگ کہ آئی گوشتہ بیتا ممکن نہیں۔ کم مارا ہما قصہ ءَ بگوشے۔ بچا، یکے وا دنیا ءِ اصول انت کہ وہدے تو چیزے دگرا چہ چو جتا بیئے بکنے تے کہ دگہ آؤٹ آف the ordinary بہ بیتیں، ہما کہ ایشی ءَ گران سرپد بینت، آ مردم عموماً آ انسان ءِ فطرت ایں کہ آ گوشیت ایشی ءَ مکن، اے باز مشکل ایں، اگاں فیل بیت گڑا چی بی؟ گڑا من کہ اگاں منی اگاں یہ کرکٹ ءِ تجربہ مہ بیتیناں کہ آئی تہا ما مقابلہ کرتا کرتا و یک جاگہے، ما چے بگوشاں کہ من سر بوتگاں آ جاہا، گڑا بزاں من نہ کرتگ ات، ما ہار منتگ۔ چیا کہ درستاں گوشتگ کہ پاکستان تہا کینسر ہاسپٹل جوڑ کنگ باز مشکل انت۔ آ وہدا پنجاب ءِ مستر ہم ہمے نواز شریفی بوتا، و اشاں ہم چیزے کوشش کرتے بلے جوڑ کتے نہ کرت۔ کینسر ہاسپٹل جوڑ کت نہ کتے، مردماناں کہ اگاں جوڑ بیتیں، آئی نہاد ہمینچو گران انت کہ اگاں جوڑ بھی بیتے دیما رپت کت نہ کنت۔ گڑا اے دراہیں چیز ما اشکتنت، نی من سرپد نہ اتاں کہ چہ پیم جوڑ بیتیں ہسپتال، آ ہم اسپیشلائزڈ۔ گڑا من بندات ءَ بازیں مردماناں منا دلپروش کرت۔ یکے ما 1989 من اشکتا کہ ڈاکٹر یک مشوہ قصہ کتا بیتا، گڑا ڈاکٹر بھی گوشتا کہ جی، مطلب بیت نہ کن، ممکن نہیں گپ۔ من 20 ڈاکٹراں، لاہور ءِ مزنیں ڈاکٹراں دعوت دات۔ وہدے کرکٹ ہما برزی ءَ بوتگاں، چیا کہ کرکٹ ءِ حوالے ءَ چہ وا من زانتگ ءَ، گڑا آتکاں، ما درستاں چہ جست گت، ہمے کہ ما یک بورڈے بنائینتہ بوتا، آیاں جست کت چی ات؟ ما گو اے مئے ہاسپٹل جوڑ کنگ لوٹاں، کینسر ءِ۔ اشی تہا غریبانی مفت علاج بیت۔ گڑا شما بگشے کہ چے وڑ دیما رویں؟ آہاں گوشت کہ اے جوڑ بوت نہ کنت۔ 20 ءَ چہ یکے ءَ گوشت کہ جوڑ بیت، بلے غریبانی علاج بوت نہ کنت، چیا کہ کینسر ءِ ٹریٹمنٹ باز گران انت۔ آ انچو گرانیں آئی ءِ نیاد انت کہ تو علاج کنے، آ ہسپتال بند بیت۔ مائی گڈ۔ اچھا، تو ایشی تہا میں کہ ما کمو کہ استیں تحقیق کتا بیتا، گڑا معلوم بیتا کہ یک زمانگے توکا ایشی توکا فٹیگ اتکا۔ او مردم کہ بیتگاں، شمئے گوما دیم چیر دئیگا بیتگاں۔ پرچہ کہ شما بارا ہما مردمانی کرا شتگے پیسہ زیرگے واسطہ۔ ظاہر ہے کہ انچکو مزنیں پروجیکٹ 700 ملین روپیہ، اگر ما غلط نہ گوشگے۔ 70 کروڑ روپیہ۔ باز مزنیں پروجیکٹ اتئی۔ اچھا، اے توکا تو سہارا زرتگ کہ ہما باز انیٹیو بیتا کہ شمئے اسکول چکانا کسے انوالو کو۔ او آ شمئے بھی پہلا تجربہ بیتا مردمانی توکا روگے، پرچہ کہ شمئے کہ من یاد ہے ایز اے کرکٹر ما شمارا زانتا بیتا۔ تو ماشاءاللہ شمئے کیروگن بیتا اور شما مردمانا دور کتا بیتا وترا چے۔ تو آ پہلا موقع بیتا کہ شمئے انٹریکشن بنگ شروع بوت چکانا چے۔ آ چے بیتا کمو تفصیل بگوشے، you are elected initially، گڑا آئی سے رند شما؟ دو طبقے منی کمک کتگ۔ یکے وا اسکولانی نودربر بوتگاں اور دومی اوورسیز پاکستانی۔ شانی باز مزنیں دستے بوتا۔ بلے من چو زارآمدے نہ بوتگاں، من چو کمو لجوے بیتگاں، دیما نیاتکگاں۔ چکانی گونا ما چو ایزی نہ بوتگاں۔ لاتے با مردم نا چکانی گونا چو وش نہ بنتے۔ ما ہمے سرپد بیگا بیتگیں۔ وشیں واجہ۔ مغروری کہ استیں، من اے سرپد باں کہ یک مردمی باز سلیں چیزے بوتیں۔ گڑا من چکانی گونا چو ناوش بوتگاں۔ بازیں مزنیں بنتے نا جو چکانا وہدے منی وتی چک بوتاں، گڑا من سرپد بوتگ کہ چک چی انت۔ تا وہدے منی چک نہ بوتگاں، من سرپد بوتگاں، اے چش بیت نہ کنت۔ چو بوتا کہ چیا کہ من یک کرکٹرے بوتگاں، چکاں اتکگاں، پر اتکگاں منی سرا ہر وہدا، گڑا من کہ چو وش ناوش بوتگاں۔ گڑا آ کہ اسکول ءِ نودربر بوتگاں، منی گوارا، منی کستریں گوارا چک اتکگاں آ اسکولاں چے، چیا کہ پیسہ جمع نہ بوتگاں۔ انچو باز، گڑا کمو مردمانا کہ من باز باز برواں و مہلوک ءَ چیر بوتگاں۔ گڑا من لاتے اسکول ءِ چکانی گونا کمپین کرتوں و آئی ءَ منی ہیال ءَ پاکستان ءِ راج دپتر ءِ بیسٹ مارکیٹنگ کمپین بوتا۔ ما برزا خیبرا چہ بگر داں جالا تا کراچی ءَ کجام اسکول ءَ کہ ما نہشتا، اسکول ءَ ما شتگاں، چکانا ما ٹکٹ داتگ کہ شانا شما بہا بکنت، مارا ہاسپٹل ءِ واسطہ ضرورت انت، غریبی ءَ کینسر بہ بیتیں، گڑا آ وتی علاج ءَ کرت کت نہ کنت، چیا کہ آئی کرا زر نیست انت، علاج باز مہنگا انت۔ نوں یک چکانا وہدے تو سرپد کنے، گڑا آ سرپد باں۔ وہدے تو آیانا کنونس کنے کہ مارا ضرورت انت اسپتال ءِ واسطہ، او غریب چے کنت؟ گڑا اللہ ءَ قدرتی وت آیانی تہا یک چیزے پیدا کرتا کہ شری و سلی ءِ تمیز۔ رندا کہ مردم رو مردم ڈائلیوٹ بیتے، کمپرومائز کن۔ چک کہ وہدے کسان بیتے، آئی ءِ سوچ ہمے وڑا معصوم بیتے۔ گڑا آہانا گڑا اے وڑیں کمپینے کرت کہ آہانا ما گوشت کہ ہرچی انچو چندہ جمع کنتے، مان وتے یک کرکٹ ءِ بیٹ ءَ دیاں۔ یکے ءَ اے، یکے ءَ آ۔ گڑا آہانا انقلابے جوڑ کت۔ مات و پتانا دراہیں جاگہ اے ہبر شت رست۔ او ہمے وڑے آ مارکیٹنگ کمپینے بوتا کہ چکانا مات پتانی زند ءَ وتی مشکل کتا اور وتی ہمسایگانی اے ٹکٹانا بہا کنگ و یکجاہ کنگا۔ اچھا، پدا اے چرند کہ شما کتا بیتا عام مردمانی گما، عام مردمانی توکا شتگے، نچلا طبقہ مردمانی گما، آیانا تئی باز ساتھ دات کہ شما کہ استیں کسانیں کسانیں شہرانی توکا شتے، گاؤں توکا شتے۔ جی۔ عامر، ما یک دگہ چیزے سرپد بوتاں کہ اے یک سکگ ءِ عملے بیتے نا، زندگی یک بزاں مسلسل یک تجربہ اور یک ایکسپیرینس، سکیتے انسان بار بار۔ او من سرپد بوتگاں کہ ہما زر داریں مردماں آیانی کرا رواں ما زانتگاں ہم لاہور ءِ تہا آ کہ کمو بوتگاں، یعنی کہ مزنیں مزنیں زر والا بوتگاں۔ ما سرپد بوتگاں، ما رواں، من زر دینت، جوڑ بیتیں ہاسپٹل۔ آستہ آستہ ما سرپد بوتاں کہ تئی بینک ءِ تہا چچو زر است انت او تو تئی کرا زر چچو است انت، شی ہچ تعلق نیست انت۔ تئی کرا بینک ءِ تہا ہمینچو ہم زر بہ بنت، بلے تو آئی ہرچ کنگ ءَ تئی توکا سکت ہم موجود نہ بیت۔ او من اے چارتا، من وہدے پیسہ جمع کتگاں، گڑا عام مردم بزاں کہ یک ٹیکسی ڈرائیورے جاگہے من برگ ءَ، او یک جاگہے ڈرائیورے جاگہے من برگ ءَ، آ وتی کسگا چہ زری داتا کہ بزی اسپتال ءِ آیانی واسطہ۔ کنٹریبیوشن گیش بیان ہے، پرچہ کہ آیانی کرا زر کم ہے۔ یکے کنٹریبیوشن مزنیں، اور دومی ما اے ریئلائز کتوں کہ اے کہ لس مہلوک ایں، اے بہر زورگ لوٹنت، چہ کہ تحریک ہلینگا بوتگا ما، گڑا ما مہلوکانی توکا شتاں۔ گڑا آ منی واسطہ باز مزنیں لرننگ اسٹیج تجربہ بوتا کہ لس مہلوک، ریڑی والا، ہرچ کہ دکان والا، ہمچو کہ آہانا بہار زرتا۔ مثال یا وتی۔ ما اشکتگ کہ شما وقتی کینسر اسپتال افتتاح کنگ ات تو یک کینسر مریضی بیتے 10 سالے۔ جو رندا ہمودا منی خیالا ملازم بیتا۔ جی ہاں، شادی شدہ ہے، ہمودا کار کرتے، ہمودا کار کنگے۔ اچھا، آئی توکا بلے تو محترمہ بے نظیر بھٹو صاحبہ اور آصف زرداری صاحبہ کسے نہ لوٹائینتگ ات۔ آیانا توقع بیتا کہ آ ربینا کسے براں۔ ناراض بیتگاں۔ چے پس منظر بیتا آ گپے کہ آئی چرن یا ترا مشکل بھی باز کپتا بیتا ایرا؟ اصلا بے نظیر گونا منی دوستی بوتا، ما یونیورسٹی ءَ ہوری یکجاہ بوتگیں۔ گڑا منا باز شروعات ءَ مشکلات بیتا، منا سرپد نہ بوتگاں کہ چتو انچو زر ما جمع کناں، چتو جمع بکناں۔ گڑا من آئی ءَ، آ وہدا وزیر اعظم بوتا، ما آئی ءَ ملگ ءَ شتاں۔ بے نظیر و مصروف بوتا، آصف زرداری منا ملے۔ آئینا گوا ہاو، ہاو، تو آئینا ما گوشت کہ منی یک سنگتے ہم بوتا۔ من گوا من اسپتالے جوڑ کنگایاں و مارا شروعات ءَ کمو کمک لوٹیت۔ منا یاد ہے کہ آصف زرداری ءَ 5 منٹ تک وا منی توصیفے کت کہ عمران خان و یکے پیداک بوتیں۔ گڑا آئی ءَ چہ پد کہ منی کہ آ سنگت ءَ کہ آ ٹیکسٹائل ءَ بوتا، آئی ءَ گونا 40 منٹ تک آئی ءَ گونا گپے کت کہ منا دو ٹیکسٹائل مل جوڑ کن بدے، سندھ ءِ تہا 20 درصد منا بدے، تئی واسطہ ہچ مشکلات نہ بی دگہ کارانی تہا۔ من اے سوچگ ءَ لگت کہ من چے کارے واسطہ اتکگاں اے مردم وا۔ منی سنگت ءَ گونا ٹیکسٹائل لگائینگ ءِ گپ کنگ ءَ۔ آئی ءَ چہ پد گڑا ما آصف زرداری ءَ اے پیغام منا رست کہ ایشی باز دھوم دھام ءَ چہ اوپننگ بوت نا۔ ملک ءِ سجیں مہلوک سرپد بوتاں کہ اے پیمیں اسپتالے بنگ ءَ۔ پیسرا وقت سرپد نہ بوتاں نا کہ ما چے کار کنگ ءَ، اے وڑ بوت کنت۔ وہدے کہ دیما ات مہلوکانی قومی کارے بنت۔ گڑا پدا زرداری نیمگا چہ منا کلوہ آت کہ من کایاں اسپتال ءَ، یک سنگتے ہم بچا آتک، آئی ءَ گوشت کہ آ گوشگ ءَ انت کہ من کایاں اسپتال ءِ ابتدا ہم کنیں اور چیزے کنٹریبیوشن ہم کنیں۔ گڑا پدا من گوشت کہ نا، نوں منا ایشی ضرورت نہ انت۔ و پدا 10 سال ءَ من کینسر پیشنٹ ءَ چہ من ایشی ابتدا کنیں۔ اچھا، اے مطلب ما اگہ شمئے بچاریں کہ ہما تاریخ بیتا، شمئے سماجی و آئی چہ ساری لیب ءِ میدان ءِ توکا وقت شما سماجی میدان آتکے اور مردمانی انچو بلائیں ریسپانس ہر نیمگا چہ شمارا رست، تو باز اندازہ اے بیتگ کہ باز سیاستدان ترا وتی حریف سمجھگا لگتا۔ آ وقت شما سیاست ءَ نہ بوتگے، بلے سلوک شمئے گوما ہما وڑ کنگا بیتگے، سیاستدانانی گوما کنگا بی۔ تو چے آیانی رویہ بیتگ کہ شما سیاست ءِ تہا اتکت؟ دو چیز بوتگاں اشی تہا، یکے و نواز شریف، شانا ہمیشہ چیزے بوتا کہ اے شانا منا یاد ہے وہدے کہ من ورلڈ کپ کٹے تو کو آتکگ اتاں۔ اے ہمے وڑا انچو، چیا کہ جنرل ضیاء ءَ منا آفر کتگ تی وزارت ءِ۔ آ وہد تک نواز شریف ءَ آیانا پرائم منسٹر ءِ واسطہ گپ نہ کتگ، اے 1988 ءِ گپ ایں۔ منا آئی ءِ چکا یک کلوہے راہ داتگا 1988 ءَ کہ تو بیا او مئے کرا جنیجو ءِ حکومت شانا دور کتگ آ وہدا، آ وہدا منا یات ایں۔ ما انگلینڈ ءَ بوتگاں وہدا۔ آنا گوا کہ ما لوٹگا ایں، شانی کسانیں بچک بوتا، آیانا گوشت کہ تو بیا وزیر جوڑ ببو۔ چے کہ ادا کس بھی نیستیں کہ اے قابل ایں ما آئی ءَ وزیر جوڑ بکنیں۔ چوشیں مردم نیستیں کہ آئین سرا ما اعتبار بکنیں۔ یا گڑا منا یاد ہے آ وہدا ما کرکٹ لیب کنگا اتاں۔ گڑا آ وہدا چہ نواز شریف ءَ اے ایشو بوتا۔ شانی باز عجبیں یک منی گونا چو گرودارے بوتا۔ یک وڑا ما زانتگو ہم شری سرا، بلے دومی نیمگا شانا یک پکرے ہم بوتا کہ اے یک سیاست ءَ مئیتیں، بلے اصل ءَ کہ استیں، ہما کہ پیپلز پارٹی ءِ حکومت کہ بوتا، شانا چے کت کہ ما ہاسپٹل وہدے جوڑ کت، شانا منی سرا کیس کتے اور ٹی وی ءِ سرا ہم منا آیگا نیشتے، یکے وا منی زکات ءِ واسطہ، نوں ہاسپٹل پچ بوتا، نوں منا زکات ءِ ضرورت بیتا، غریبانی علاج ءِ واسطہ، نوں منا زر کارگی کہ منا ایڈورٹائز کنگی بیتا ٹی وی ءَ۔ آیانا بند کت۔ منا ٹی وی ءِ سرا نیشتگی۔ منا یاد ہے کہ اولی رندا ہما بدعنوانی ءِ مسئلہ کہ بیتا، ایشو بیتا بدعنوانی ءِ، آ شما ہما دور ءَ چست کتگ ات۔ بے نظیر صاحب ءَ آ وقت ءَ شما باز فرنٹیئر اٹیک کتا بیتا، آ وقت ءَ سیاست ءَ نہ بیتگے، بالکل نہ بیتگے۔ سیاست تہا آ وہدا ما نہ بوتگاں، بلے ما کرپشن ءِ گپ، ہما تو ما گوشگے کرپشن ءِ 200 فیصد شما گپ کرتوں، و من پاکستانی شہریت ءِ طور ءَ کنگ ءَ بوتگاں کہ کرپشن کہ استے پاکستان ءِ تہا بچا، کرپشن کہ استے آ زراں ءَ برتے ہما کہ مہلوک ءِ سر ہرچ بیگی انت، آ روتے کرپشن ءِ تہا۔ گڑا آ ملک ءِ مردم غریب بنتیں، ہما کہ ہیومن ڈیولپمنٹ آئی ءَ ما گوشیں۔ من اے سرپد بوتگاں، یک رندے ایدی صاحب ءِ گونا ہم گپ کتگا، بلے آ غلط سرپد بوتگا۔ ما یگو من پریشر گروپ جوڑ کنگی انت، ما کہ اے سوشل ورک ءِ است کنگا ایں کہ زر اسپتالانی و اسکولانی سرا خرچ بکنے کہ بجائے دگہ چیزے سرا خرچ بکنے، چیا کہ پاکستان جالادگی ءَ روگ شروع بوتا۔ 80 ءَ چہ پد پاکستان ءِ ہیومن ڈیولپمنٹ جالا روگ شروع بوتا۔ ایشی چہ پیشتر برصغیر ءَ ما درستاں دیمتر بوتگیں۔ ادا آہستہ آہستہ برصغیر ءَ چہ ما جالادگی ءِ نیمگا روگ شروع بیتیں، چیا کہ مئے مہلوک ءِ سرا زر ہرچ کنگ کم کتگ ات، آ وانگ ءَ گیش ہرچ کنگ ءَ بوتگ، اے کم۔ گڑا آ وہدا ما ایدی صاحب ءَ گوشتگ ات۔ بہرحال، آ کہ ما تنقید کنگ ءَ بوتگ، آئی ءِ رد عمل دیما رد عمل اتک۔ او آ کرپشن ءِ ایشو شما چست کو بینظیر صاحب ءِ دورا، اور آئی ءِ توکا شما کہ استے چونکہ آیانا تئی سرا اٹیک کتا بیتا اور شما کہ استے ایشو زرتا بیتا۔ آہانا منی سرا اے الزام جتگا کہ اے ما چندہ جو کہ جمع کنگا ایں، اے کہ است اسپتال ءِ واسطہ۔ شمئے سرا بلکہ کیسز بنتا بیتا، آہاں، شمئے یک کیس منی سرا کہ اسپتال وہدے پچ بی، منی زندے باز مشکلیں کہ کار بیتا، اے 3 سال تا زر جمع کنگ ءِ۔ دنیا ءِ ہچ جاگہ من نشتا، ہمودا کہ پاکستانی بوتگاں، من رپتا رستگاں۔ من سڑکانی سرا بوتگاں، 6 ہفتگ ءِ کمپین بوتا۔ 12، 12 گھنٹہ من اے شت، او من پیسہ آ وہدا من وت ڈونر بوتگاں، درساں چہ گیشتر من وت زر داتا۔ دراہیں ورلڈ کپانی تہا ما کہ ہرچ زر کٹتا، پلاٹ کہ ما کٹتا، ہاسپٹل ءَ داتگوں۔ آئی چہ پیسر ہم یک پلاٹ کٹتگ ات، ہندوستان ءَ چہ کٹتگ ات، آ دوئیں پلاٹ ما ہسپتال ءَ داتگ ات۔ اور منا گوشتگ کہ اے تو دزی ءَ چہ درو کٹتگ ءَ یارتگ ءَ۔ پیسہ کجا چہ آرتگ ءَ؟ ما کیس کتہ لاہور ءَ۔ بیک اپ بیتگ شما فوراً، شمئے وقت کہ آوا بیت خیر، آوا پدا ما اٹیک کتوں۔ او ہو، تئی ہبر راست ایں کہ منی نیچر اے نہ کہ من ننداں اور لٹ بوراں۔ منی تب ہی ہمش ات کہ من بیاں مقابلہ بکناں اور آ ذریعہ پولیٹکس۔ او ظاہر ہے کہ ما شوکت خان ہم کہ استیں آئی ایشوز بیتگاں، انچو ظاہر ہے کہ شریعت سرا بیتگاں، سلیقہ سرا کنگ بیتگاں، تو آئی سرا کیس نہ بنائینتہ بیتگے۔ من مرچی ہم چیلنج کناں، اے کہ نون لیگ والا ہستاں ما کہ نیشی سرا کایاں۔ ایشانا باز رندا اٹیک کتا شوکت خان ہمے سرا۔ من شانا چیلنج کناں کہ شما ہمینچو اکاؤنٹانا شانی چارے، ہرچی شما چیک کنے، شما سرپد اے بے کہ بیسٹ کے ہستیں، ادارے تا فائنینشل بک کیپنگ کے ہستیں، انٹرنیشنل کوالٹی کے آ شوکت خان ہمے گنت۔ اچھا، اے نواز شریف صاحب ءِ گوما تئی محبت کے ہستیں، آ کرکٹ بھی شما لیب کتا نا یہ گونا؟ یک زمانے چے آ یک مہر چے تو بھی شما گوما شریک بیتا۔ تو آ تو شما گوشتا، چے بگوشے، جیلسی لفظ کے ہستیں، باز سخت لفظ اصل نواز شریف ءَ کہ چے وجہ بیتا کہ آ یا وتی مد مقابل ترا سرپد بوت کہ شما کے ہستیں؟ بچار کہ آ وہدا منی کہ عمر ءِ ہما مردم بیتگا، منی ہوری ءِ، آ منا چہ باز ستکگاں۔ جیلسی بوتے نا کہ جیلسی ہرچ مردمے کہ سوبین بیتے، آئی ءَ چہ سچوک باز بنتے۔ اے یکے، اے مردم ءَ سرپد بیگ لوٹیت۔ بلے نواز شریف کرکٹ کیپٹن جوڑ بیگ لوٹتگ ات، جوڑ بوت ملک ءِ وزیر اعظم۔ آہانی عمر کرکٹ چون لیب کتا بیتا؟ بس کلب کرکٹ ءِ شوقین بوتا، بلے پرابلم اے بوتا کہ آ ٹیم ءَ بھی وتی امپائر ءَ اوشتارینت ءُ لیب کتا۔ آئی آؤٹ کتگ ات۔ اچھا۔ امپائر آئی آؤٹ نہ داتگی۔ آئی چیزے پدا اسکور کتا، اخباران توکا حال اتکا کہ نواز شریف انچو اسکور کتا۔ اے کسا خبر نہیں کہ پنچ شش رندا آؤٹ بیتا، امپائر آئی آؤٹ ہی نہ داتا۔ گڑا آ وہدا ہم ہمے پیم امپائر اوشتارینتا، انی کہ امپائر وتی گنا اوشتارین زر جوڑ بکن وتی واسطہ۔ آ وہدا ہم امپائر اوشتارینتا کرکٹ لیب کتا۔ اچھا، 1996 شمئے اسپتال ءِ توکا بم دھماکہ بیتا، آ چے تناظر بیتا، چے واقعہ بیتا آئی؟ ہاسپٹل پچ بیت، اینڈ آف، بزاں کہ 29 دسمبر ءَ، او منی خیال ءَ مارچ بوتا کہ بم تراکے بوت۔ آئی ءَ چند ماہ رند، چیزے ہپت ہشت مردم ہم مرتاں و بازی ٹپی بوتاں۔ اچھا، لیب ءِ میدان ءَ چہ شما چے سکتا؟ شما کہ ہستیں، سماجی خدمت ءِ میدان ءِ توکا چے سکتا؟ او انو سیاست ءِ تہا سئیں میدانانی ماشاءاللہ شمئے کھلاڑی ءَ بیتگے بھی۔ گڑا چے شما سرپد بئے؟ جو اگاں ما گوشگ بلوٹاں کہ شما آخرا چے میسج دیگ لوٹے کہ چے بیگ لوٹی، آ درتکا آئی ءَ چے حاصل چے بیتا؟ بچار ہر چیزے کہ تو آئی سرا وتا چیلنج کنے اور آئی واسطہ محنت کنے، گڑا آ چیز ترا باز چیز سکارینیت۔ گڑا وہدے کہ تو دیمترا روئے، ہمیشاں چیزاں چہ تو ہیل گتگے، آیاں تی کارا کاینت دیمتر انگا۔ مثلاً آسانیں چیزے، اسکول ترا تیاری کنتے ہائر اسکول، ہائر اسکول ترا تیاری کنتے یونیورسٹی ءِ، یونیورسٹی ترا کنتے نوکری زیروگ ءِ واسطہ۔ ہمے وڑا کہ تو زندگی ءِ چیلنج زیرے، آ ترا را تیاری کنانی دیمترے چیلنج ءِ واسطہ۔ او کہ دگہ استاں، اگر تو جاہے مہ اوشتے نا، تو ہر وہدا تو دیما چہ دیمتر روان کنے، ہمے وڑا کہ علامہ اقبال ءَ گوشتگ کہ ستاروں سے آگے جہاں اور بھی ہیں۔ انو عشق ءِ امتحان دگہ بھی استاں اور شمئے عشق ءِ سلسلہ کہ استے جاری ہیں اور نوکے نوکے شما وتی اسا گول پوسٹ بنائینگا ہے۔ یقیناً ناظرین، عمران خان صاحب ءِ کئی شخصیت، بلکہ کئی شخصیت ءِ پہلو ہاں۔ و ہر پہلو ءِ سرا ما کلاکانی توکا گپ کت کنیں۔ انو ما صرف کمو گپ کتا بیتا، کجام چیزے سرا کہ کرکٹ ءِ میدان ءِ توکا ایشی ءَ چے کتا بیتا و سماجی خدمت ءِ میدان ءِ توکا ایشی ءَ چے کتا بیتا۔ کم از کم منا و انی بھی منی ذہن ءِ توکا بازیں سوال ہستا و منا یقین ہے کہ تشنگی شمئے ذہن ءِ توکا بھی بیتے و شما بھی عمران خان صاحبا مزید ہمے چیزانی سرا گوشدارگ لوٹے، بلے منی خیال ءَ ایشی واسطہ کمو مارا انتظار کنگ کپیتے۔ اجازت بدیے عامر ضیاء و عمران خان صاحبا۔ بالکل۔ خدا حافظ۔